نماز آیت الکرسی اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. ثنا نماز ثنا سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك. تعوذ أعوذ بالله من الشيطان الرجيم. تسمیہ بسم اللہ الرحمن الرحیم. تکبیر اللہ اکبر. نماز رکوع میں 3 بار کہیں سبحان ربی العظیم سبحان ربی العظیم سبحان ربی العظیم. تسمیع سمع اللہ لمن حمدہ. تحمید ربنا لک الحمد. سجدے میں تسبیح سجدے میں 3 بار کہیں سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی. التحیات نماز التحیات التحیات للہ والصلوات والطیبات. السلام علیک ایہا النبی ورحمۃ اللہ وبرکاتہ. السلام علینا وعلی عباد اللہ الصالحین. اشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمدا عبدہ ورسولہ. درود شریف نماز درود شریف اللہم صل علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم انک حمید مجید. دعا نماز دعا اللہم انی ظلمت نفسی ظلما کثیرا ولا يغفر الذنوب الا انت فاغفر لی مغفرة من عندک وارحمنی انک انت الغفور الرحیم. السلام علیکم ورحمۃ اللہ.